علیکم دوستو، میں ارشد اور تساں اساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے، ارشد آفیشل ٹی وی۔ تے اڄ دی بڑی نے مزیدار ویڈیو، تے ساݙی ویڈیو نال جڑے رہوے۔ میں دعا ہوسی کہ سب ویور خیریت نال ہوسن، تے اللہ انہاں کوں صحت ݙیوے۔ تے اڄ دی بڑی نے مزیدار ویڈیو۔ تے ہݨ تہاکوں اپݨے علاقے دا ماحول ݙکھیسوں، کیویں ساݙا علاقہ ہے، اور ٹیوب چلدی پئی ہے، تہاکوں ٹیوب دا ونڄ تے ݙکھینے ہیں ٹیوب بھئی کیویں چلدی پئی ہے، ماشاءاللہ۔ اڄ ٹائم تھیندا پیا ہݨ تقریباً 10 وڄ تے 16 منٹ۔ تے ساݙی ویڈیو نال جڑے رہوے اور ساݙے چینل کوں پلیز سبسکرائب کرو۔ تے اڄ چلدے پئے ہیں، تہاکوں اپݨے علاقے دا ماحول ݙکھینے ہیں۔ ماشاءاللہ اڄ موسم بڑی لیول the بݨا کھڑا ہے موسم۔ اڄ ایویں وی آئی پی ماحول بݨا کھڑا ہے، دھپ وی کائنی، سردی وی کائنی، جھڑی والا موسم بݨا کھڑا ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ اڄ لیول the موسم بݨا کھڑا ہے، سجھ نکلا کھڑا ہے، نالے ٹھڈا میٹھا موسم بݨا کھڑا ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ ہر پاسے ہریالی ہریالی ہے۔ ݙیکھو ماشاءاللہ کݨکاں وی نسردیاں پئین، اے ݙیکھ گھنو سٹیاں نکلدیاں پئین۔ ویور تو سپورٹ کیتی کرو یار، ساݙے چینل کوں پلیز سبسکرائب کرو اور جلدی نال نا 1000 سبسکرائبر پورے کرو۔ تے اڄ دی بڑی نے مزیدار ویڈیو، ہݨ چلدے پئے آپاں اتھے ٹیوب تے، ٹیوب تے ونڄ تے تہاکوں ماحول ݙکھیسوں ٹیوب دا کیویں لیول the موسم ہوسی۔ ہݨ ماشاءاللہ رات چند ݙس پیا ہے شعبان دا، تے دعا کرو اے خیر نال مہینہ گزر ونڄے، تے ایندے بعد اتوں ماہ رمضان آسی۔ انشاءاللہ میکوں دعا ہوسی کہ سارے ویر روزے رکھیسن، تے ماہ رمضان آسی، روزے رکھیسوں انشاءاللہ۔ اتوں عبادتاں والا مہینہ آندا پیا ہے، تے اللہ خیر کریسی، نال خیر دے اے مہینہ گزر ویسی شعبان والا، تے اڳوں والا آویسی موسم، اے مہینہ آویسی ماہ رمضان والا۔ اگر تساں محمد شہزاد عرف ویلے منڈے دے فین ہیوے، تے میں انہاں دا بڑا وݙا فین ہاں، تے دعا کرو کہ اوندی میݙے نال ملاقات تھی ونڄے۔ تے اوندی، محمد شہزاد دی وجہ نال تساں میرے چینل کوں سبسکرائب کر ݙیو، تے تاکہ میں کوشش کریندا وداں کہ بھئی محمد شہزاد کوں ونڄ تے مل آواں۔ دعا کرو ویور، جلدی نال نا محمد شہزاد نال ملاقات تھی ونڄے۔ میں بہت بڑا اوندا فین ہاں۔ Welcome back viewer, ہݨ آپاں ٹیوب دے قریب آ ڳئے ہیں، پہنچݨ والے ہیں۔ ݙیکھو زوم کر ݙکھاواں، اے ماشاءاللہ ٹیوب چلدی پئی ہے، بڑے لیول the پاݨی ہے ماشاءاللہ۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی چینل کوں سبسکرائب کریں۔ اے اڄ دا میرا ایویں سمجھو تریجھا ولاگ ہے۔ تے یار سپورٹ کیتی کرو، فل سپورٹ کیتی کرو، تاکہ کامیاب ہو ونڄوں۔ Welcome back viewer, ماشاءاللہ ٹیوب تے پہنچ آئے ہیں۔ ماشاءاللہ پاݨی بڑا پیارا ہے، بہت سپیڈ نال پاݨی ہے۔ اور پاݨی پینے ہیں، پاݨی پی کے ساݙی ویڈیو نال جڑے رہو۔ بڑا لیول the پاݨی ہے ٹھڈا۔ چیک کرو پاݨی دا سپیڈ، ماشاءاللہ۔ وی آئی پی ماحول ہے۔ کھوہ ݙیہدے ہیں، کھوہ اچ کیڑھی کیڑھی شے موٹر سائیکل۔ اے تاں موٹر چلدی پئی ہے۔ اے کھوہ دے وچ موٹر چلدی کھڑی ہے۔ دریا آوݨ دی وجہ نال نا پاݨی اتے اچا تھی ڳیا۔ ݙیکھو تلے کھوہ وچ پاݨی کھڑے ہالی۔ ماشاءاللہ بڑا وی آئی پی ہے، بڑے سپیڈ نال پاݨی چڑھ ڳیا۔ تے اتھائیں کرینے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہوسی کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تاں پلیز ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ اور دوستو، دوبارہ آہدے پئے سپورٹ کیتی کرو یار، سبسکرائب کیتا کرو۔ تہاݙے سبسکرائب کرݨ نال نا ساکوں اللہ دے حکم نال کامیابی ملسی۔ جے تہاݙی سپورٹ نہ ہوئی تے ساکوں کامیابی نہیں ملݨی۔ آہدے نی دوستاں نال، دوستاں دی اگر نال ہووے نا تے بندہ کتھائیں نہ کتھائیں پہنچ ویندا ہے۔ تساں جلدی نال سبسکرائب کرو اور 1000 سبسکرائبر پورا کرو تاکہ ساݙے چینل مونیٹائز تھی ونڄے۔ تاں اتھائیں کرینے اڄ ویڈیو دا اینڈ۔ جے تہاکوں ویڈیو ساݙی اچھی لڳی ہے، امید ہوسی تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی ہے تے پلیز ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے۔